السلام علیکم، مڑاداری چاروکاں، مراگش بزان ہمراہی ءَ یک رندے پدا شمئے ہزمت ءَ ساڑی ایں۔ شرمندیں چاروکاں، مروچی ما گپ تران کنیں نیب بلوچستان ءِ نیمگ ءَ چہ یک انچیں لڑے کہ استیں نا بلوچستان سرکار ءِ نیمگ ءَ دیم دیگ بیتگ کہ آ لڑ ءِ تہا ہما نیب زدہ افسرانی کہ استیں نا نام مانیں کہ آ نیب زدہ آیاں اور ہما افسرانی کشگ ءِ کہ استیں نا گپ جنگ بیتگ۔ نیب ءِ نیمگ ءَ چہ ہما وزیر اعلیٰ بلوچستان ءَ اے لڑ دیگ بیتگ۔ بنشون ءِ گوشگ انت کہ باز انچیں افسران ہاسیں سرکاری عہدہانی سرا کہ استیں نا نشتگاں، کار کنگا ہاں، آ زوتاں کہ استیں نا اشتاپی ءَ اے اگدہاں چہ در کنگ بہ بی۔ اگاں سرکار ءَ کہ استیں نا بلوچستان سرکار ءَ ہمے زوتاں عملی گامگیج نہ زرت تو اے مردم چہ اگدہاں نہ کشتاں، گڑا نیب ءَ گوشتگ کہ ہمے گمان پدر کتگ بنشوناں کہ نیب مزنیں کہ استیں نا کاروائی کت کنت۔ و ایشی ابید نیب ہما افسرانی ہلاپ ءَ ہم کاروائی کنگا انت کہ آ سپریم کورٹ ءِ نیمگ ءَ چہ کہ استیں نا آ اے اگدہ ءِ کہ استیں نا واسطہ اہل قرار دیگ نہ بوتگاں اور ہما افسر کہ استیں نا آ توہین عدالت ءِ کہ استیں نا مرتکب بوگا آں۔ تو اے حوالہ ءَ چہ کہ استیں نا نیب بلوچستان ءَ اے لڑ شنگ کتگ، ہما کہ ہاسیں عہدہانی سرا کہ اے افسر نشتگاں، تعینات آں، تو ایشانی خلاف ءَ کہ استیں نا حکومت بلوچستان ءِ سرا پریشر دیگ بوتگ کہ آ کاروائی بکن۔ نوں چاریں کہ حکومت بلوچستان کہ استیں نا اے حوالہ ءَ چے کہ استیں نا کاروائی کنت۔ تو سرجمیں معاملہ ءِ سرا گپ تران کنیں۔ مئے گوما اے وہدا ہمراہداری کنگا ایں بلوچستان نیشنل پارٹی ءِ سینئر راہشون ڈاکٹر جہانزیب جمالدینی صاحب کہ آ بلوچستان ءِ معاملہانی سرا جوانیں نقطہ نگاہ ایر کاں۔ و ایشی ابید مئے گوما نیشنل پارٹی ءِ سینئر راہشون ڈاکٹر اسحاق بلوچ صاحب لائن ءِ سرا ہمراہداری کنگا ایں، آئی گوں ہم گپ تران کنیں۔ دوئیں واجہ ءَ وتی مراگش ءَ وش آتک گوشیں۔ السلام علیکم، ڈاکٹر جہانزیب جمالدینی صاحب۔ وعلیکم السلام واجہ۔ جی واجہ، باز منتوار۔ السلام علیکم ڈاکٹر اسحاق صاحب۔ وعلیکم السلام۔ جی، باز منتوار شمئے دوئیں واجہانی کہ شما وہد کشت مئے مراگش ءَ ساڑی ءَ گپ جنیں کہ نیب بلوچستان ءِ نیمگ ءَ چہ ہما نیب زدہ افسرانی یک لڑے کہ استیں نا حکومت بلوچستان ءَ دیم دیگ بیتا اور ہما اے افسر کہ استیں نا اے زوتاں چہ اگدہ ءَ در کنگ ءِ بابت ءَ گوشگ بیتگ، اگر در کنگ مہ بئے، خلاف ءَ کاروائی کنگ ءِ ہم گمان پدر کنگ بیگ ءَ۔ جہانزیب جمالدینی صاحب، شمئے گوما چہ ما بندات کنیں، شما چے سرپد بئے کہ چے بلوچستان حکومت کاروائی کنت یا نہ، نیب ءِ ودار ءَ کن؟ باز منتواراں کہ تو منا مروچین یہ اہم ٹاپک ءِ سرا کہ استا مدعو کرتا ہے۔ جی۔ اولی گپ تو ایشیں کہ گورنمنٹ آف بلوچستان یا فیڈرل گورنمنٹ کہ کرپٹیں مردم یا ہما مردم کہ داغدار انت یا ہما مردم نیشنل ایکسچیکر ءِ خیال ءَ نہ کنن، آوانی سرا نہ پیشا کاروائی کرتا، نہ نون کنت، نہ چوشیں آرڈرے بہ بلوچستان گورنمنٹ ءِ سرا اثر انداز بی۔ آئی وجہ ایشیں کہ اما یہ گوشن کہ نیب ءِ کاروائی نہایتی اخلاص ءَ گوں، ایمانداری ءَ گوں اور ریئلی ہر مردم انوالو انت خرابی انت، ہمائی خلاف اگر کاروائی کنت تو مردم آئرا شر گوشی، شر زانت۔ اگر کاروائی انچیں آفیسرانی خلاف بو کہ فقط کسے آئی شکایت کرتا یا کسے شاہی کس ناراضگی داری، کسے شاہی بغض داری، انچیں لیڈرانی خلاف یا انچیں کس نہ صوبائی محکمہ عہدیدارانی خلاف بو تو منی خیالا انصافی، ناانصافی بی۔ اما گوشن ہر چی ملک ءِ تہا پہ انصاف بہ بی، ہر مردم ءَ غلط کاری ءَ کرتا، آئی خلاف ءَ ضرور کس نہ یک تفتیشے بہ بی و آئرا کس نہ انصاف برسی و انصاف ءِ راہ ءَ مسدود مکننت، انصاف ءِ راہ ءَ بند مکننت۔ بالکل، ڈاکٹر اسحاق صاحب، انچو کہ جہانزیب جمالدینی صاحب گوشگا ہیں کہ انصاف ءِ راہ بند کنگ مبی اور کاروائی الم اژدری ہیں۔ انچو کہ اے ہما افسر کہ نیب زدہ یا نیب انچیں سرا خلاف ءَ کس نہ کاروائی ہم لوٹ کتا، شما سرپد بئے کہ نیب ءِ جند وت دست مان بکنئے و صوبائی حکومت کہ استیں نا، آئی ءِ کارے، چونکہ جہانزیب جمالدینی اشارہ کو کہ اے بلوچستان حکومت ءِ کارے یا نیب ءِ جند ءِ کارے کہ کرپٹ افسرانی خلاف ءَ کاروائی بکن۔ بچار ڈاکٹر صاحب بالکل ہر چیزے گوشتے، ڈاکٹر صاحب بالکل صحیح گوشتے۔ ادا کہ استنت اگر اما قواعد و ضوابط یا کہ استنت ڈسپلن ءَ بچارن تو گورنمنٹ ءِ تہا یا حکومت ءِ تہا وت کہ استنت یک ڈسپلن است کسے آفیسرز ءِ خاطر ءَ۔ اگر کسے کہ استنت ایوڑیں امبلیزمنٹ ءَ کنت یا غلط کاری ءَ کنت یا کسے کرپشن ءَ کنت تو گورنمنٹ وت مجاز انت کہ آئی خلاف کسے انکوائری بکنت تو آئرا کسے معطل بکنت تو آئرا شہ نوکری ءَ بکشی۔ و گوستگیں وقت ء تہ بازیں وڑیں کیس بوتگ انت کہ گورنمنٹ وت ہمے مردماں کسے فارغ کرتگ، کسے کشتگ۔ و جہاں تک من ہمے سرپد بیں کہ است اگر اے نیب ء کسے آوانی خلاف ریفرنس ہے یا زیر تفتیش انت یا کسے انت، آوانی ریفرنس کسے انت التوا ء تہ انت، یہ یک دگہ سوال ہے کہ آیا آوانی سرا یہ تمامیں چیز کسے ثابت بہ بینت۔ و اگر نیب کسے، نیب ء کوئی وڑیں ڈیٹیل است، یہ وڑیں کسے تفصیلات است، باید انت یہ تفصیلات پبلک ہم کنگ بہ بی۔ ایشرا کسے پیش ہم کنگ بہ بی کہ بھئی یہ کجام کجام آفیسر انت و کجام کجام کسے غلطیں کسے کاراں کرتگ انت یا کسے کرپشن ء کسے انوالو بوتگ انت۔ من ہمے سرپد بیں کسے پرچا کسے مئے بلوچستان ء تہ چونی ء کسے مئے مخلوق کسے لہتیں کسے انت انچیں بلوچستان ء لوکل یا ڈومیسائل مخلوق انت کہ آ کسے انت پی سی ایس اے کرتگ انت، سی ایس ایس اے کرتگ انت، آتگ انت۔ تو ایشی اے کارروائی ہم کسے باز ایمانداری ء کنگ بہ بی اور ایشی تہ شفافیت ء عنصر کسے زیادہ بہ بی۔ پرچا مئے کرا کسے بلوچستان ء کسے انت حکومت انت یا بلوچستان ء گورنمنٹ انت، آئرا کسے انت دگہ یک پیراڈائم ء کسے انت چلائینگ ء انت۔ تو آ پیراڈائم باید انت کسے انت ایشانی سرا مسلط مہ بی۔ آ جہاں تک کسے انت چونکہ ڈاکٹر صاحب گوشتے کہ کرپشن انت یا بے انصافی انت یا کسے غلط کاری انت، ایشرا کسے کسے سپورٹ کرت نہ کنت، نہ یک پولیٹیکل پارٹی کرت کنت، نہ یک عام انسانے کرت کنت، نہ عام یک کسے ایمانداریں مردمے کسے کرت کنت۔ و باید انت کسے شفافیت کسے بہ بی۔ و شفافیت کسے انت مئے بلوچستان ء تہ، بلکہ من ہمے سرپد بیں تمام ملک ء تہ، یہ کسے کرپشن ء ناسور ختم بہ بی تو ہمے کسے مخلوق ء کسے ڈیولپمنٹ، مخلوق ء ترقی، مخلوق ء دیمروی کسے زیادہ بہتر اندازہ کسے دیما بیت۔ انچو کہ ڈاکٹر جانزیب صاحب، انچو کہ شما گپ جا کہ سرکار ء نہ پیسرا کاروائی کتگ، نہ انوکا نہ دیمترا کنتے۔ تو گڑا معاملہ چون گہتری نیمگا رواں چے اے نیب زداں یا کرپٹیں مردم پیسرا چے بلوچستان پدمنتگ، بزگی آماچیں اور پدا سیاستداناں گوستگیں سرکار اور بازیں ما گپ بجناں اور سوال دراج بی، پمیشکا ما شارٹلی شمارا اے جست کنگ لوٹاں کہ آیا گڑا چے بلوچستان حکومت ء اے فرض نہیں کہ آئی ء را جب معلوم ہے کرپٹ افسر آیانا آرام سرا در بکن تاکہ آ انتظار بکنتے؟ شکر، گوں من گپ کنئے؟ جی، جی، جانزیب صاحب، شمئے گوں من گپ آیاں۔ جی۔ بلے اولی گپ تو ایش انت کہ کرپشن یک انچیں ناسورے کہ پروونشلی اینڈ فیڈرلی یہ ہمینکہ پیوست بوتا مئے سسٹم ء تہا، پیسہ ہمینکہ کہ اصلا دوستیں چیزے، ہمینکہ ضروری چیزے بوتا کہ آ مئے سسٹم ء را تباہ ہم کرتا، ملک ء را ہم تباہ کرتا، صوبہ و ڈبل۔ نون ایشرا مکمل ختم کنگ ء یک بلاہیں قسم ء اوورآلنگ ء لوٹی، یک بلاہیں قسم ء تحت گو کہ عمرانی معاہدہ ء یک پروگرامے لوٹی۔ بہرحال مروچی ان قسم افسران خلاف تو اگر ایمانداری ء گوں یک کارروائی ء کنئے تو سمجھ ء کئیت۔ بے ایمانیاں یا قسم وکٹمائزیشن کہ کرپشن سیاسی انت، اگر آ اندازہ کنئے تو کم از کم آ مستقبل ء شریں اثرے نہ داری۔ من تو یہ گوشن کہ شموچم بہترین طریقہ ایش انت کہ نیب ہما ٹائم ء یک باز جوانیں ادارے بی کہ آ انصاف ء تقاضا پورا بکنت و صوبائی حکومت ہما ٹائم ء کہ نا شر گوشگ ء بی، آئی تعریف ء بی کہ آ کرپٹیں ہرچی کہ افسران انت آوانی حوصلہ شکنی ء بکنت۔ اچھا، ڈاکٹر جانزیب صاحب، گڑا اے درگتا یک منٹ بدے، یک منٹ بدے۔ اگر تو انصاف ء تقاضان پورا نہ کنئے، اگر تو وتی پسندیں مردم ء بچائے، وہ وتی مخالف ء را سزا دئے۔ اگر تو وتی ہما چمچاں چہتا کہ گوشنت آوان بچائینگ ء کوشش کنئے، وہ ہما مردم کہ نا یک شکایت ء بنیاد ء یا دشمنی ء بنیاد ء آئی خلاف ء گپ ء بوتا، آئرا نیب ء دفعہ دئے تو ایش ہم ناانصافی ہے۔ من تو گوشن مکمل انصاف ء تقاضا پورا بہ بیت، گڑا ملک ء ترقی و ردوم کمیں درا بی۔ یہ ٹائما منا گندگ ء نہ اتچ کہ چوشیں قسم انصاف ء تقاضا نہ پورا کنگ ء تہ انت، نہ فیڈریشن پورا کنگ ء تہ انت، نہ پروونشل گورنمنٹ پورا کنگ ء تہ انت۔ اچھا، جانزیب صاحب، ما شما دگہ یک جستے کناں۔ بوگ ء تہ انت، پروونس ء تہ ہم ہمے چیز گندگ ء کئیت۔ تو من گوشن کہ ملک ء خاطرا، عوام ء خاطرا، اکثر عوام ء نام آرکگی، ملک ء نام آرکگی، غربت ء نام آرکگی۔ ان ریئل غریب ء و ملک ء فیور ء کسے نہ انت۔ فقط کسنا یہ چیزیں ریٹورک گوشنت نا، بار بار ہما الفاظاں دہرائینگ ء طریقہ کار ہے۔ تو نیب باز جوانیں ادارے، بشرطے کہ آ انصاف بکنت و ایمانداری ءَ گوں کار بکنت۔ جی، ڈاکٹر صاحب، شما مئے گوما آن لائن بہ بیتا، ما یک گونڈے بریکے روگ ءَ ایں، بریک ءَ چہ رند شما، ڈاکٹر اسحاق صاحب اور ڈاکٹر جہانزیب جمالدینی صاحب، شما گوں گیشیں گپ ءُ تران کنیں، گیشیں جست کنیں، یک گونڈے بریکے زوریں۔ انچو کہ مئے گوں ہمراہداری کنگ ءَ بلوچستان نیشنل پارٹی ءِ سینئر راہشون اور نیشنل پارٹی ءِ ہم سینئر راہشون ڈاکٹر جہانزیب جمالدینی صاحب اور ڈاکٹر اسحاق بلوچ صاحب گپ تران بئیگ ءَ ایں۔ بلوچستان سرکار ءَ یک کسے نہ لڑے رستہ، نیب ءِ ہما، نیب ءِ نیمگا چہ کرپٹیں افسرانی آ چہ اگدہ ءَ در کنگ بہ باں، شی سر گپ جنیں بریک ءَ رند۔